دا جلسہ کہ اللہ نے نبی نشانہ کے مریرہ دا جلسہ آتی تھی اللہ پاک اندنوں پھر اسمونے تھے کہ بندہ خمپک دا اسے دیس ننا محبوبیں گا نبی نا زیبائیں گا یہ تسپین بنفیو اللہ نے محبوب پیشنہ بننے گا تھی مومنات اللمہ کمرہ غاتو سنے بی بی عائشہ صدیقہ رضی اللہ عنہ خواجہ پیشنہ کہ بس راچی پہ ہاں بی بی سے بس مس خواجہ نہ پچ چاہتے ہیں پٹنگ اٹھی ورکتا گودی انتو رسا پای خواجہ نہیں پیشنہ بس اسے بردو پھر ایسا سکا یہ وری وہ پچ چاکنا بارو نو خیال کرک پھر خنا جی پالے نہ پچ چاک پالے سنو دو خلے وہ پچ چاکنا بارو اللہ نا نبی بشحمد کرے پارے بی بی نیانتس کاٹماتے نبینا نوس پارے خواجہ ناخیری کنا گدف ناخیری پارے اڑامو دے دا نبی نا خیریت نا کاشمت خانوس نا خانتا نور بلنگانے آسمان نا رحمت نا برساتا تے خانوس دا جمر نا پر نوسا دا رحمت نا پھکا سورا نبی نا اگر خیری بی بی عائشہ صدیقہ رضی اللہ عنہ کاشمت خنگا ہونا کشفاک ملنگار ہونا نوراک ملنگار ہونا خنگ ملنگار وہ برز خنک اندرنگا ایتات خنک اندرنگا پت خنک ڈکوکنگا راز تے خنک نبینا پچھ بیننگا دا خسنگا کمالک مرینا نبینا تینا کمالک وہ مرک اگر نبی نا خیری منٹ سیکن بی بی صاحب نا کاشمات خنگا او نا خنک داخر روشم مسور تہنا کہ پیشنان آسمانا رحمتنا پک شولن گرا کس خمپکتا بی بی خلقتا نبی نا خیری نا برکتا معلوم اس نبی نا خیری دا خس کرامت والا ہے تو جن دا خس کرامت والا ہے دا نبی نا پچنا موجزے جندناتان شان مروئی عرضے کنا بنک ولدہ دا بی بی سے عبدون اللہ نا محبوب 8 سال ہوار تو سنے بش مسنے 9 سال رخصتی مسنے برام مسنے بی بی صاحب نا 9ویں کو سال اٹھی جناب رسول اللہ دنیا یہ لکھرینے بی بی صاحب نا عمر 18 سال اٹھی 8 سال مسن 9 سال وقت اس کی دا بی بی تو سنے بش مسنے نا رحمت والا نبی دانا دو نبی نے دعا لگانے 9 سال اس کا دا بی بی وقت اس کی رسول اللہ تو داخل تو سنے بشمہ سنے دارا ہے دوزخ حرام ہے دارا ہے خاخد حرام ہے دا ہر عیبان پاک کے دانا باراچی اتنا گنجائش افاق دوستا کی اسے جٹ سیکن خیری گویا کاٹما شاغانے اونا دا کمال مسئلہ تو نا خدمت عرض کیوا دننگا محفل آتی تھی کہ جناب رسول اللہ نے شان بیان مرے کوڑے دا پک شولیں گے لیکن نا اوکنا خنک ہم پسند ننے تیجئے مو خنک فصل اللہ یہ تھے وہ خنک اہل سنت نا عقیدے پو مرکو دوست مرہ اب مسنورے مشتی اب مسنورے سارون آرارے کی اب مستوں کو کردگا پو دینگا ڈرارے کو نمی دا رسول اللہ نے محبت چکا اس دارے تولی سے دارے برے سا داکن خالی امپا ثواب تو تھے نہ جاگا چیارے مگر گڑاس ہیتم یاد کرک بڑائی نا تاکہ کس نے سوچ کی اند بنگس اند پو مسوس اندنو عید کرک یہ لو مسلمان بنے او ارمان کی انہا کنتا وٹ دنگا محفل آتی تھی خوش نصیبہ کبرے رہا